لما عانتي زرقكن جغري I don't think you are ready guys لما عانتي زرقكن جغري لما عانتي زرقكن جغري نزل عالم مالتي I don't know I don't care بحجي تعاني جغري خمس it doesn't matter انت عاني جغري خمس بحجي بزي قدس مالتي كم زانا لما عانتي زرقكن جن بفتن تأمري لان I know كل جزء زي my favorite زي my favorite زي أي فوتو زي أي فوتو يبلكني مخنياتو عيني مسكل عينة ديزاينات سلز خير مالتي نايلو ما عانتي قريب لكن الله نايلو ما عانتي are you ready are you ready for this guys oh my god رأي أوبلا رأي أوبلا رأي أوبلا oh my goodness إذا 26 إنشا بتأزازي متأتنا زلازي 26 إنش حواتي معري oh my goodness اتبزحاتو 300% density 300% HD lace كم تتري أو زلخن زيس أم مجرشا مسود آخر إكنا مغنياتو تفيديو خينو HD lace كوينو 10 تتري أو لخن زلاين completely جوغرخني مسر مالتي سلزي كم زكير استخاخيلي اللخو كمتسك خلو نابخن كأخم زي تستخاخيلي إزمتسكن مالتي سلزي لك أخم زخويلي إزمتسكن my god I love it so much oh my goodness إذا 26 إنشا سلزي بتأزازي متزازي أحواتي معري تأزيزي متيو look at this beauty oh my goodness it's so soft so beautiful كله تقريت كم سريع لخن تريع لك قربت كنيز مس تدلخنا بواتساب صحافة عليه thank you everybody ciao